السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ ٹھیک حال ہے سئیں، مولا دا کرم ہے۔ سئیں، اڄ تساں ݙساؤ کہ تساں پاکستان دے وچ کیا کریندے پئے ہو؟ پاکستان ہے سئیں، ݙاند ریڑھی ہئی، سلھاں چیندے ہاسے، ساری ݙیہاڑی 2، 2.5 ہزار کماندے ہاسے، اوہا چنڳا ہئی۔ ٻالاں کول آ ٻہندے ہاسے، موٹر سائیکل گھر رکھیا ہویا، ٹردے پھردے ہاسے۔ شام کوں ول سلھاں دا چکر سٹوں ہا تے اوہ 2 ہزار رہ ڳئے لکھ ہئی ساݙے کیتے۔ اتھاں کنے 1.5 لکھ کمانے، کوئی پتہ کینی کیا تھیندے۔ تے ول کراچی چکر لاندے ہاسے، فرنیچراں دا کم ڄاݨدے ہیں۔ تے اتھاں کنے 2، 2.5 ہزار روپے ݙیہاڑی بݨ ویندی ہے یعنی۔ بس چالی روزی ہے، ٹھکار تے عراق آئے ودے ہیں۔ تہاݙے کول ہݨ وی ݙاند ریڑھی ہے رکھی ہوئی ہے کائنی؟ پر ریڑھی گھر رکھی ہوئی ہے، وقت دا کوئی پتہ نہیں۔ اتھاں کنے ہݨ ٻیٹھے ہیں تے وقت بدلدے، پتہ نہیں لڳدا، بندہ آپدی اوقات نہ بھل ونڄے۔ 1.5 لکھ کمانے ہیں تے اساں پہلے کیا کریندے ہاسے، کیا ساݙا کاروبار ہے، پتہ ہوئے۔ ہݨ ݙاند کائنی؟ ہݨ ݙاند کائنی، ہݨ ویسوں شوق دا ہے ݙاند دا۔ تے وہوں نہ وہوں ݙاند تاں رکھیسوں، لوڈر ہی گھنسوں۔ اڄ کل چلدے پئے لوڈر، ݙاند دی کوئی ڳالھ نہیں پچھدا۔ لیکن شوقیہ طور رکھیسوں۔ کراچی اچ کیا کم کریندے ہاوے؟ کراچی اچ کچن الماڑیاں، کھڑکیاں، دروازے، سارا کم ڄاݨنے ہیں۔ لکڑ دا سارا کم تساں کریندے ہاوے؟ جی ہاں، جی ہاں، لکڑ دا سارا کم اساں آپ کریندے ہیں۔ کراچی اچ چوکھا مہینہ مل ویندا ہے؟ کراچی اچ مہینہ 4، 5 سال پہلے جیڑھا چھوڑ تے آیا نا کم، 50 ہزار روپیہ مہینہ جا کے کڈھ گھندے ہاسے۔ جی۔ نادر، تساں وی کجھ پچھسو ہیں کہ نہیں؟ نال ہݨ جو اے ݙساؤ کہ جتھاں رکشے گھنݨ دا شوق ہے، کیونکہ اڄ ہر بندے کوں ہے جلدی، ٹھیک ہے کہ بھئی جیڑھا ہے نا ݙاند دے اتے ٻہوں ٹائم لڳ ویندے۔ جی ہاں، جی ہاں۔ تے تساں ہݨ تہاݙا شوق تھیا کھڑے بھئی میں رکشہ گھناں۔ جی ہاں، جی ہاں، شوق تھیا کھڑے۔ ٹھیک، ٹھیک۔ کیڑھا رکشہ گھندے پئے ہو؟ ایہو لوڈر رکشہ گھنسوں، ہر بندہ کماندا پئے، ویسوں ݙیکھسوں۔ جی، جی۔ کیا کمائی ہے، کیا صورتحال ہے، ہݨ ہر بندے کول لوڈر ہے۔ جی، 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 جی۔ جنہاں کوں سلھ چاوݨ دا پتہ ہے نی، لوڈ لݙݨ دا پتہ ہے نی۔ اساں تاں انہاں جاڑے 2 مݨ دی ڳنڈھڑی لݙیندے ہاسے بھوں دی، 1.5 مݨ دی لݙیندے ہاسے بھوں دی۔ تے ہݨ تاں منے مݨ دی تے 30 کلو دی تے 25 کلو دی لݙ تے بھڄا رکھیندن۔ تے 150 روپیہ ڳنڈھڑی دا گھنسوں۔ اے گھر ویسوں تے عوام بچسی نا۔ تاں اے ہر بندے رکشے آلے لٹ تے کھادی ویندے عوام کوں۔ بندہ وزن دا لݙے چلو، کرایہ جو گھندا پئے، لوڈ دا پوری چاوے۔ او غریب دا 1 وگھے دا بھوں ہووے، چار چکر کرے، او تاں مر ڳیا۔ او تاں ول پیسے بھریندا رہ ونڄے بھوں دے، کرایے دے۔ لوڈر تاں گھنسیں تے پٹرول وی مہنگا تھیا کھڑے تے ول۔ او سئیں ہر شے دی مہنگائی ہے ہݨ۔ ݙیہاڑیاں وی اتے ہن، کرائے وی اتے ہن۔ تے اوندا کوئی مسئلہ کائنی، پٹرول جتنا چڑھ ونڄے، پچھوں مزدوریاں چڑھیاں ہن۔ مہنگائی پاکستان اچ کیوں تھئی ویندی ہے اتنی؟ اے سئیں پتہ کائنی، ویسوں تے پتہ لڳسی۔ جݙݨ اساں آئے تے اوں ویلے بھلا ہر چیز سستی ہئی۔ ہݨ سݨدے کھڑے ہیں پاکستان دا ناں نہیں چیندے ونڄݨ دا۔ بھئی اتنی مہنگائی ہے، کیا ونڄ کریسوں؟ خوف پیا کھڑے، ݙرے کھڑے ہیں۔ مہنگائی دی وجہ توں ہݨ تساں پاکستان ہنگل نہیں گھر ویندے پئے۔ جی ہاں، جی ہاں۔